شپی محمد، تئی چشمہ و ترا لگتا، اے کلا ہوں ترا لگتا، بلے پادانی و چشمہ میش نہ کتا۔ جن تئی پادانی تو آٹم سیرے مردمے بتگے، بلے حالات کایاں مردم سرا۔ نو اے وجہ کہ سیکلے اشتاتا، اے واجہ پسندا گونی، مرچی برو شے چار مسکا بجن شکرا دروگ بند۔ سیکلے پدا بر بہا کن، بہا کن رندا بگو مارکیٹی دپا اشتارین تا دوزیا برتا۔ اے میں اشکتا ایشی گلائے نا، ایشی اشتی چیزا داں کہ مرچی ما رواں کمو گلایاں۔ واجہ پسند، مال بئی دوستگیں چیزے۔ ہمے چکاں لوٹتا کہ منا بدی ما رواں لیبے چارگا، من ترا دیاں تو زیرے تاچے تاچے انجنے برے۔ مال بئی شریں چیزے، سائیکل بھی شریں سائیکل، ما شر زو۔ 25,000 چی ہے، مرچی ٹالوکی قیمت ہیں۔ سلام علیکم۔ وعلیکم سلام، جوڑ وشے؟ وشے، ڈاڈے۔ شکر ہے، شفیع محمد جوڑ ہے؟ الحمدللہ، تو ڈاڈ وشے؟ شکر الحمدللہ۔ طبیعت وشے؟ شکر ہے، حال کا؟ ماشاءاللہ، منی چشمہ منگو تر کوتا ہے نا، واقعی تو ڈولدار ہے، مرچا چی ورگے اسپیتار تگے؟ مرچا فروٹ ورگ آیا۔ فروٹ؟ او انگور ورانے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے گپ یہ صحیح ہے؟ انا۔ یار چی میں بازار مردماں میٹنگ کتا۔ شاباش۔ واجہ پسندہ ما اوٹا اوشتارینے منش جس کو۔ یہ تو چی گو؟ من گو واجہ اوشتارینے، واجہ شریں مردمی۔ شریں، شریں۔ او۔ شریں، شریں۔ اگا من اوشتارین تو چی سے بوشتا اوٹا؟ او اوٹا بوش۔ شاباش۔ ادا یدرے زر ری۔ چیز ہر رے، زر اتر مردم وا اوشتارین، تر زر اوں خرچ کنگ نہ لوٹی۔ واجہ پسند، ترا دگہ وشیں حالے من دیاں۔ بدے، بدے، تی حال درو وشاں بدے۔ منا وشیں حال سک باز گوں۔ او۔ من الان تیل زر را بگر گوں صدی۔ مستاگی من بدم ترا وشیں حالے دیاں۔ ترا 20 کلدار دایا۔ 20 کلدار نو زر ری صدی بکنے من ترا حالا دیاں۔ او دایا ترا صدی کے۔ پیسرا بدیانی حالا دائے۔ من پیسرا بدے۔ بدے۔ حال اشیں۔ ہاں۔ کہ تئی پہ منی وابا، تئی پہ بہشتا چکر رگایا، انچو گلا۔ اے۔ او۔ من جستی نکو؟ ان تئی گیا کجا گوں ہوراں۔ شاباش۔ دلگوشا گوں اے موسمبیاں، وشیں وشیں درچکانی توکا منی وابا اتکگا۔ من پتے زمینی بیا کتا نامی نگے، یک سائیکلی نامی نگے۔ انا گل گلا۔ ہاو۔ گل گلا۔ شاباش۔ انچو گلا نا۔ ہاو۔ پزور پزورا، سور سورا۔ شاباش، وشیں وابے۔ او۔ ہاں۔ بلے یک کاری کنے گوں، واجہ پسند۔ بگو، بگو۔ منی مشوک حالت سائیکل بدے گوں، مشوکی گرا۔ برو بزیر چی چابی پٹا، برو ترا سائیکل نہ دیا۔ او، ما زانا نا۔ او۔ شریں مردم ہے۔ او۔ پسند، وادشی آگو میں دا مشوکی گرا کھائیں چی جند گار بھی ٹیم با بچار بارے۔ ارے گھنٹہ بی۔ تو برو لوگ نیمگا ہمانگو بچاری۔ سلام علیکم۔ وعلیکم سلام، جوڑ وشے بروبرے؟ الحمدللہ۔ تو عالم بجے تو پیدل مرچی سائیکل تی کجے؟ منی بلے، منی شفیع محمد بو کہ مرا مشوکے گرا کھائیں لیٹ بن مرا گا لوگ ہے۔ کایا بو؟ شفیع محمد، شفیع محمد۔ شفیع محمد، شت سائیکل برتا۔ آو شرے مردمے، من پتی بہشتا وابا دیتا۔ شفیع محمد نہیں، شپک دز ایشی نام۔ سلام جا، ای دزے؟ ایشی سائیکل دزتا۔ سلام جا، برے من لوگے بر۔ ما ترا لوگے پیش دارا، بلے مار رواں، ای دگہ وڑے مردمے۔ ہاں؟ شرے؟ ارے، منا چیزی پیت من بہشتا دیتا وابا برے گڑا۔ سائیکل چسکو دا۔ آو۔ وزیر سائیکل کے پیت منا چیزا مشوکی گرا کھایا، برے گڑا بارے من گھنٹے پیش دار۔ پسند تراوشاں۔ ہاں۔ گیٹی و اشیں۔ نی من ترا اجازت کناں کہ ای دگہ وڑیں مردمے۔ تو 5 منٹ صبر کن تاکہ در کے من تو گپ ترانے کن، تو پدا برو۔ من گپا گوشداری، مرد جن ناشریں مردمے۔ پدا منی گوما دشمن داری شی بی کہ تو آورتا گیٹ پیش داشتا، او۔ تو روے گڑا؟ آ، من ترا اجازت کناں، شریں؟ شر برو گڑا۔ تو زانے شپی محمد زان۔ بشر۔ مرد بیا۔ تو گو روگ، روگ، کم سائیکل کجے؟ بیا، ایدی میں گیٹ دپے۔ بیا۔ کجا من روگ، روگ کو برے حالا مدے؟ نی من کرا سائیکل نہ بک، من دے مشوکی گراں کھایاں تو نیت کے تی پیت بہشتا دیتا، ترا اوٹا اوشتارینگا صدیگی من ترا شین دا کایا گڑا نی سائیکل بو؟ منی حالا اے تو دماغا چو ششر ما بازار بتگا مانو اتکا لوگا دمی کنا مچارا گیٹ یکی ٹوکا گائیں۔ من تی سائیکل کدی بو؟ من چار نگان ورتا پیدا کم دماغ شر نیا۔ تو نے گپ جنگ انت سائیکل من نبو رودا باغ کرا۔ من نبتگاں، ثبوت تی چی کہ تی سائیکل من برتا ثبوتی ترا؟ واقعی آیا گوئی دزی، دزی پاٹ ادا کنگائیں۔ اور کیا بو؟ اور من زانا کیا بو؟ تو کائے منی گیٹ ٹوکے کہ منی سائیکل من کئی گیٹ ٹوکا؟ تو بگا انگا بیا امبرا بی کن درگیجی سائیکل تو اتکگے کہ تو منی سائیکل بو۔ تو کن۔ سائیکل کہ تو مہ برتے سائیکل تو منی امرا داری بوتے من سائیکل در اتکگا تو برتا تو نہ مانگے چون سائیکل در کئے؟ بابا من ترا ثبوت گوں من برتا، کے گوشی من برتا؟ ثبوت چی لوٹی تو بو کہ مرا مد مشوکی گران کائیں نا۔ ما گوشاں زیادہ انچو گڑبڑ مکن، پولیس ء فون کنم، گوشاں ما عزت دار مردمی ہم، بازار عزتی یا اتکا منی گیٹا ٹوکا کہ سائیکل تو برتا، پولیس ترا گی جیل کاں۔ وسرا؟ برو ثبوت بیار۔ واقعی دزی ء من گلاتی تی پت باشت وابا دیتا شمنی سائیکل بول ثبوتی بھی من ندا۔ آخر من چی بکناں؟ نی ما رواں دیما ایشا سر پہ سری مکاں، رو ملائی کرا حسابی کشارے نہ باریں۔